هنكمل بقية الحروف المزدوجة في اللغة الكورية. الحرف ده قلنا اللي هو جا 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 جا، انما ده تشا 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 فيها هوا تشا، انما ده ج ج ج جيم مكسور ج ج ج ج ج ج زي جا جو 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 جي جيا جو جو جو. ممكن اكتبها كده وممكن اكتبها كده، الاتنين صح. يبقى دي جا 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 سهلة وخفيفة وعادية. جا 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 تشا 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 ج ج ج ج ج ج ج ج ج جا جو جو جو. يبقى دي جا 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 تشا تشا ج ج ج ج ج ج جا تشا ج ج ج ج ج ج ج جا جو جو جو.